السلام علیکم، welcome back in my vlog. تاں اڄ دا میرا ولاگ اتھوں سٹارٹ تھیا کہ سب توں پہلے میں چڑھا آیا اپݨے ککر تے۔ تاں تساں ݙیکھ سڳدے ہو میں کافی زیادہ مشکل دے وچ ہاں، میں ککر تے چڑھیا کت کیتے آں جو بھی کو مارݨے۔ ہݨ چڑھیا ٻیٹھا ہتھ خالی ہے، نہ کہاڑی ہے، نہ کجھ ہے، کت نال ماراں۔ ہݨ تساں میکوں ݙساؤ۔ باقی سب تلے آرڈر ݙے ݙتن۔ پتہ نہیں ادھ گھنٹہ تھی ڳئے میں اڑیا ٻیٹھاں۔ عمل درآمد کݙاں تھیندے۔ باقی ہݨ چڑھدا پیاں اتے۔ اے تساں ݙیکھ سڳدے ہو ویو۔ لڳدا نہیں جو میرے کیتے دعا خصوصی تساں کرݨی ہے، جو بھی اڄ جمعے دا ݙینہہ ہے، میں فاتح تھی تے تلے لہاں۔ باقی ملدوں تھوڑی دیر بعد، فی الحال واسطے ݙیسو اجازت، اللہ حافظ۔ ویور کہاڑی مل تاں ڳئی ہے، لیکن اے بھی میں آلی کار اناڑی نکتی ہے۔ اے ݙیکھ سڳدے ہو تساں ساری۔ جیڑھے ویلے ٹکا مرے نا، کوئی منہ ایں پھریا ویندے، اے جا جتھاں ٹکا مرے نا، اتھے ونڄ لڳدی ہے۔ نصیب دا دھنی آوݨی وے تلے لاہݨا پوسی۔ ٻی ہے کہاڑی؟ ٻی ہے؟ ٻی کہاڑی وی کائنی۔ ٹھوکاں کیویں، میں اپݨے آپ کوں کیویں جھلاں؟ ٹھوکو جو۔ اے تاں اڳوں تے ویندی ہے۔ او۔ ہیں؟ اے تاں ٻاہر نکل ویندی ہے یکی۔ باقی ویور ملدا تھوڑی دیر بعد، اللہ۔ ویور ہک ککر میں مار گھدے، الحمدللہ، اے جیڑھی فتح میں حاصل کر گھدے، صرف ݙو ٹنگلیاں اے مارے وے۔ تساں ݙیکھ سڳدے ہو، باقی میں ہاں اناڑی بھرا۔ باقی میکوں یوٹیوب تے فالو کرݨ، سبسکرائب کرݨ، شیئر کرݨ نہ بھلسو۔ فی الحال واسطے میں لاہندا پیا تلے۔ ولا ملدوں تھوڑی دیر بعد ہک نویں کم دے نال۔ اللہ حافظ۔ اے میں فائنلی تلے لہہ آیا، ایہا میری محنت ہے جیڑھی میں کر گھدی ہے، جیڑھی میں مار گھدی ہے۔ ہوندے وچ ادھا ککر جیڑھا میں مار آیا، مامے میرے چا گھدے۔ اے کت کیتے سی چا گھدے وے؟ ہیں؟ اے جیڑھا ݙندوݨ مرے سے۔ جمعے دا ݙینہہ ہے، اساں کیتے ثواب سنت۔ اے جیڑھا ݙندوݨ کوئی۔ اے ݙو ترے بݨسن۔ ہک۔ اے سوک کائنا ویسن؟ ݙو بݨسن۔ سوک۔ تے ٻنہیں نہیں مارا، اے چلا۔ ݙو ݙندوݨ مرے سے سارا ݙینہہ، ہک رات، ہک سویرے۔ ہک رن کوں مرویسے۔ ہاں؟ آپ چاہتے؟ اے ݙیکھو سی، اے ماما میرا رن مرید، رن واسطے ݙندوݨ تیار کریندا پئے۔ میکوں ہک بݨا ݙے، میکوں ݙے۔ اتھے ہی مار رہے۔ پرلا میکوں ݙے۔ اے چنڳا پاسا میکوں ݙے۔ کیݙو؟ اے وݙا تیݙا نشان ہے یار۔ وݙا تیݙا نشان ہے۔ ہیں؟ وݙا تیݙا نشان ہے یار۔ باقی ویور، ملداں تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ ویور، اے میرے ٻکرے ہن، الحمدللہ میں مار تے ہݨ انہیں کوں سٹے کھاندیاں کھڑیاں۔ تے ݙندوݨ وی اڄ کیونکہ جمعے دی ݙیہاڑ ہے۔ اے بھائی ملے میکوں۔ اے پونی شونی خیر ہے، کت کیتے لئی ودا؟ ہیں؟ ہیں، وال وݙے وݙے تھی ڳئے ہن؟ اچھا، چلو، باقی ہݨ اساں ڄلدے پیوں ڈاکٹر کنے۔ پتہ نہیں ٻیٹھے ہن یا۔ تو ویور، پہلے تہاکوں ہک ڳالھ ݙس گھناں، اتھاں دھپ تے ہوں کھٹڑے تے ٻہہ تے ہک خوشخبری تہاکوں ݙے گھناں۔ تاں کل میرا ولاگ پراݨا کیوں ہے؟ او ہیں وجہ توں میرا ولاگ پراݨا ہے، کیونکہ کل الحمدللہ میری جیڑھی ٻکری تہاکوں ݙکھائی ہم، اڄ ݙو ٻکریاں ٻاہر ودیاں کھڑن نا، کیونکہ میری ٻکری ڳئی ہے ویا، الحمدللہ ماشاءاللہ۔ تہاکوں ݙسیا ہم کہ او پریگننٹ ہئی، تاں ہݨ ویا ڳئی ہے، ماشاءاللہ اوں ݙو پھل ݙتن، ہک لیلا تے ہک لیلی۔ او ݙو میں تہاکوں ݙکھینداں، ہک کلپ میں کل ریکارڈ کیتا، جیڑھے او مسئلہ تھوڑا اوندا تھی ڳیا تاں میں بندے ہک کوں چا آیا ہم کہ یار مسئلہ تھیندا پئے، ڈاکٹر کوں، ڈاکٹر تاں ہا کائنا اتھاں، مطلب وستی دا تہاکوں پتہ ہے جیڑھے وݙے ہوندن او تاں ولا ہر شے ڄاݨدے ہوندن، ولا ہݨ ساکوں او پھل چا ݙتے ہن کیونکہ او ویا نہ سڳدی ہئی۔ تاں کل دے میں ہک ݙو سین تہاکوں کلپ ݙکھا ݙینداں ویڈیو دے وچ، باقی۔ اے کیا وجہ ہے؟ کیوں پہلے نہیں ڄوا سڳی؟ او پٹھے سدھے جو لتاں جو جا پیا نے۔ اچھا، تہاکوں اڄ دی صورتحال وی ݙکھینداں، اڄ پھلے نال فوٹو وی چھکویساں، اڄ تہاکوں اچھے طریقے نال او پھل ویو ݙکھیساں، جو بھی نویں نویں ویائے ہوئے پھل کیویں ہوندن۔ باقی ہݨ ڄلدے پیوں ݙاݙے سئیں کنے، پتہ نہیں ٻیٹھے وی ہن یا کائنا۔ تالن ایݙے ݙے جو۔ السلام علیکم۔ ٹوٹلی اندھارا۔ السلام علیکم۔ اڄ تاں حقہ شکا لئی پیو ہیں، انجوائے کریندے پیو بھا۔ ہیں؟ اڄ تاں بھا شا انجوائے کریندے پیو ہیں؟ ہاں۔ اڄ ماحول بݨائی پیو۔ ہاں۔ اڄ لڳدے وقتی حقہ ݙے ڳئن۔ ہاں، ڈھیر ہݨ ݙے ڳئے۔ ہݨ ݙے ڳئن۔ دیر نال ݙے ڳئن اڄ۔ دیر نال ݙے ڳئے۔ ٻیا طبیعت صحت ٹھیک ہے؟ تے جمعے دا ݙینہہ ہے، کوئی درود پاک پڑھو ہا، میرے ویورز کوں سݨواؤ ہا۔ ہاں، پڑھا ویسے، اللہ پڑھے ویسے۔ تو ایسی جمعہ پڑھݨ ویندے نہیں سردی دے وچ، شہر دے وچ۔ فیض نال متھا ماریا کرو، سارے اندر۔ شہر دے وچ جمعہ پڑھݨ ویندن۔ ہاں، جمعہ۔ تاں ہنے کنوں پچھدوں، اے ساݙے نال ہک جامع مسجد وی ہے، اوݙے کیوں نہیں ویندے؟ ایسی کیوں نہیں ویندے؟ بہادر خان دی مسجد ہے، سن جمعہ پڑھݨ۔ او کیا وجہ شاہ، اے اتھے اپݨی جامع مسجد تاں ہے، اوݙے کیوں نہیں ویندے؟ آپ جب اتھے چار دوست مل ڳئے، میں ڳیا۔ اچھا، مطلب کہ دوستی حالی وی نبھیندے ودن کہ شہر ویندن، اتھاں اگر دوست کوئی مل ونڄن، ہاں، بس۔ انہیں نال چلو کوئی گپ شپ تھی ویسی، ہیں؟ ہاں، گپ شپ تھی ویسی، چلو تازہ تھی ویسی، الحمدللہ۔ اے پرمٹ تے تو تھی ویندو، پرمٹ تے انہیں دے یار ہن، علی پور دے یار ہن، ماشاءاللہ سنگت کھنڈی ہوئی ہے۔ ہیں؟ ہر پاسے مل ویندن۔ سنگت ہر جا تے ہے۔ ہر جا تے تقریباً کوئی کتھوں دا، کوئی کتھوں دا آ ڳیا۔ فیض نال متھا کبے کوں سر نہ کھپایا۔ ساݙے کنے تاں چنڳے ہن، بہرحال ساݙے کنے تاں چنڳے ہن۔ الحمدللہ۔ ساݙا تاں کوئی یار ہی کائنی۔ ہاں۔ ایہا ہک یوٹیوب ساݙی یار ہے۔ ہاں۔ ایندے نال کئی ویلے ولاگ سارے ݙینہہ دا حال ݙے گھدا، ہک سݨوا گھدا۔ تہاݙے یار ہن، جتھاں کر آیا ڳیا۔ فیضو خان نال متھا ماریا کر۔ اوندے نال کیوں؟ میں اپݨے ݙاݙے نال ٻہݨے، میں کیوں ایویں کہیں نال ونڄ ٻہاں؟ ہاں، اوں کول ڳالھ بات کیتی، سݨے تے چنڳیاں ڳالھیں کیتی سݨے تے۔ چھوڑ اوکوں، میں اپݨے ݙاݙے سئیں نال ٻہساں، میں تیکوں مشہور کرݨے، ہوں کرݨے۔ پراݨیاں ڳالھیں سݨے سی۔ میں مشہور تیکوں کرݨے، ہوں کرݨے۔ ہاں۔ ہاں؟ ہاں۔ حقہ تاں ݙکھا ہک منٹ میکوں۔ ہاں؟ حقہ ݙکھا، میں پیناں۔ ہاں، پیتا۔ ہک منٹ۔ میں کھنگ کیوں آ ڳئی ہے؟ تہاکوں کھنگ کیوں نہیں آئی؟ ہاں ݙاݙا؟ ہاں؟ کھنگ تہاکوں کیوں نہیں آندی؟ میکوں کیوں آ ڳئی ہے؟ نہ پیوݨ والے کوں آوݨ لڳے۔ اے مطلب تہاݙے اندر رچ ڳئے۔ اے ہی حقے دا کیا فائدہ ہے؟ میکوں ایندا ہی حقے دا کوئی فائدہ تاں ݙسیسو۔ بس کم سے کچھ آ کے ڳئے۔ اچھا۔ باقی ویور ہݨ ڄلدے پیوں، ملدے تھوڑی دیر بعد۔ مغرب شغرب نکل بندے کوئی۔ اچھا، مطلب کہ تہاݙے واسطے فائدہ مند ہی ہے۔ ہاں۔ صحیح ہے۔ ٻیا ہݨ ڄلدے پیوں، فی الحال واسطے ݙیو اجازت۔ ماشاءاللہ، اللہ۔ اللہ حافظ۔ اللہ حافظ، کامیاب کرے۔ ٹھیک ہے، بلب بند کیتی وینا اڄ نہ آکھ توں۔ باقی ویور، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جتنی دفعہ میں شکر ادا کراں کہ یار، میں ناچیز کوں اڄ ہک ٻئی جمعے دی ݙیہاڑ مل ڳئی ہے۔ کیا پتہ جمعہ پڑھݨ نصیب تھیندے، نہیں تھیندا، اوں وقت تاں میکوں پتہ کائنی۔ لیکن ہک جمعے دی ݙیہاڑ مزید میکوں مل ڳئی ہے، ہیندے واسطے اللہ دا لکھ لکھ شکر ہے۔ تاں ولاگ دے وچ آقا دی ذات تے درود شریف۔ الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ، الصلوٰۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلوٰۃ والسلام علیک یا نور اللہ۔ تساں وی پڑھݨ نہ بھلائے، کیونکہ جے تک آقا نال محبت، عقیدت، تاجدار ختم نبوت تے یقین کائنا ہوسی، اوہ تک تہاݙا ایمان مکمل نہ ہوسی۔ تاں ویور، امید ہے، یقین ہے میکوں کہ تساں میݙے ولاگ کوں پسند کریندے ہوسو، لائک کریسو، ایکوں شیئر کریسو، سبسکرائب کریسو۔ باقی اڄ جمعے دے نیک لمحات نال تہاکوں آگاہ کی رکھی رہ ویسوں۔ باقی ملدوں ایویں تھوڑی دیر بعد، اے تھوڑا جیہا میں مسواک کر گھناں۔ فی الحال واسطے ݙیسو اجازت۔ اے مسواک سب توں پہلے اتھوں چتھیندے، اگر کہیں بندے بھائی کوں نہ آندا ہووے، سب توں پہلے ہی مسواک کوں اتھوں چتھیندے۔ اے جیویں اچھے طریقے نال ایکوں چٻیندے، کیونکہ اے تھوڑا چھیتوں اے سخت ہوندے نا، اے تھوڑا نرم تھی ونڄے۔ تاں ولا ہیکوں اے ݙندے تے پھریندے، کیونکہ آقا دی سنت وی ہے، تاں ساݙا وی حق بݨدے کہ اساں ڈیلی ہیکوں ادا کروں۔ کہ اے کوئی وݙا کم کائنی، ہک سنت ادا کرݨ نال ٻہوں وݙا ثواب تھی ویندے۔ باقی فی الحال واسطے ݙیسو اجازت، اللہ حافظ۔ تاں ویور، اے الحمدللہ میݙے ننھے منے ٻکرے ہن، ٻچے ہن، جیڑھے کہ کل ماشاءاللہ ٻکری میݙی ویائی ہے، تساں ݙیکھ سڳدو۔ اے ݙوجھے ݙیہاڑے بعد اڄ ماشاءاللہ کھڑے تھئے کھڑن۔ اے کافی خوبصورت ہن، کیونکہ تہاکوں پتہ ہے جیڑھے چھوٹے ہوندن، ولا تاں ݙیکھݨ۔ اے اڄ ماشاءاللہ ݙیکھ سڳدو تساں، ݙوجھے ݙیہاڑے دے پھل کافی زیادہ خوبصورت ہن۔ اے انگل، اے ݙیکھو، اے انگل میݙی چپیندے پن، نویں نویں نا۔ باقی ویور ملدا تھوڑی دیر بعد، اللہ حافظ۔ میرے کول لڑ میرا۔ تاں ویور، اے ہݨ اساں ویندے پئے سے ڳنے چاوݨ۔ کیݙے ویندے پئے سے؟ ڳنے چاوݨ، کھاوݨ۔ ہیں، چاوݨ۔ ہاں۔ اساکوں رستے اچ کون ملین؟ فیضان خان۔ فیضان جتوئی صاحب ملین، جیڑھے کہ ساݙے علاقے دے ٻہوں وݙے پوزیلی ہن۔ اے تہاکوں ہݨ ایویں پوزے نال تہاݙا دل ٹھریسن۔ فیضان صاحب دا ہک ایویں نرم نرم پوزا سݨو۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ والسلام۔ محمد شیراز خان کوں لائک کرے، سبسکرائب کرے، کمنٹ کرے، بیل آئیکن تے کلک کرے۔ بس ہݨ۔ اے سݨ گھدے وے، ہاں، اے سبسکرائب کرݨ، لائک کرݨ نہیں بھولݨا تساں۔ باقی نہیں تاں وحشی بݨا ݙیسی تہاکوں فیضان جتوئی۔ نہ، ہیں؟ غریب ہے۔ غریب ہے وے۔ باقی ویور ہݨ ڄلدے پئے، ماما میݙا ماشاءاللہ انجوائمنٹ کریندا ودے۔ لاہور دے وچ ول ہے خیر نال، سردیاں انجوائے، ڳنے انجوائے کریندا ودے۔ ماما جی سݨاؤ، کیویں گزردیاں پن ݙیہاڑے؟ ہیں؟ بݨی پئی چس، ماحول اوکے دی رپورٹ تے؟ بالکل۔ ہاں، ڳنے رن کیتے چاوݨ ویندا پیا اپݨے کیتے؟ آپ کھو سݨ۔ اڳے تاں کݙہیں کائنی ڳیا۔ ویندے ہاسے۔ ہاں؟ ویندے ہاسے۔ او تاں جݙاں ویندے ہاوے۔ ہݨ اڳے رن کیتے چاوݨ ویندا پیا اپݨے کیتے؟ کہیں نہ کہیں، آپ کھوسوں سہی، آلڑے کہیں تے کہیں۔ آپ کھوسوں؟ ہاں۔ میں تاں نیساں۔ تے تو تے یار۔ باقی ویور کماند آوݨ والا ہی، ملدا تھوڑی دیر بعد، اللہ حافظ۔ ساݙے علاقے دا سب توں خوبصورت موسم جو کہ اڄ سجھ کوں کیا نوں کہی کھڑے؟ ہاں۔ سجھ اڄ کتھ کنوں لکیا کھڑے؟ اے دھند کنوں تساں ݙیکھ سڳدے ہو ویور، سجھ سارا لکیا کھڑے، ہلکی پھلکی تپش ݙیندا پئے، لیکن خوا خاص ہوندی او چس کائنی۔ ایویں نا، اے پرنیال جیڑھا نہیں پیا سکدا، اے ݙیکھو، اے پیر سارے بھریج ڳئے۔ باقی اے کماند وی آ ڳئے، تساں ݙیکھ سڳدے ہو، امبے دے تلے کماند ہے۔ باقی ملدوں تھئی ڄل تے، اللہ حافظ۔ گنا چاوݨ ݙیسن یا؟ ہاں۔ اشی دا سوہرا میکوں لڳدے اتھے ہی کھڑے۔ کھڑے اتھے ہی؟ ہاں؟ ایرے کہیں ہوندا؟ چلو، اولاد کتھوں ݙیون ساکوں؟ چلو، تیرا سوہرا ہو ڳیا، اولاد چلو۔ کوئی لڳدا ہا ہوں۔ سارے آپ بندے کوئی نہیں رکیندا۔ چلو، اڄ ملدوں، اللہ تیری ہے ݙیدوں۔ باقی ویور، اے کماند آ ڳئے، نال جو ملدوں۔ اے ویور ٹرک تے گنے دی لوڈنگ تھی پئی ہے، کیونکہ جیڑھا گنا ہے تو فیکٹری وچ ویسی نا، پچھلے دفعہ تو ݙسیا۔ اے تساں ݙیکھو۔ ہیں؟ میلے ویسی چینی بݨسی۔ ہاں، ہاں۔ ہاں؟ اے ݙیکھو سئیں۔ اندا پیا سی، اندا پیا۔ ہیں؟ میں آ ڳیا سی، میں آ ڳیا۔ سئیں، تساں سݙیا نہیں جو بھی میں کنوں انٹرویو ڳیا۔ اے سی ساݙا شیری بھائی۔ ٹھیک ہے۔ بیل آئیکن کریسو۔ ہاں۔ فل سپورٹ کریسو۔ سبسکرائب کریسو۔ او والا شیئر ہی کریسو، جیڑھی بلا ہوندی ہے۔ سبسکرائب۔ نہیں آندا نا، ولاگ تے ڈال دے۔ اچھا، چلو۔ ٻیا۔ اے جگر کیا تھیندا پئے؟ اے کتھاں ویسی گودا گنا؟ اے گنا کتھاں؟ چنی گوٹھ۔ پکڑ ویݙو۔ مزدور بھراؤں کے ساتھ میں۔ ہاں۔ ساݙے واسطے ساݙے بھی I D ہے ٹک ٹاک۔ اے کیسے سوچا؟ کیڑھی I D ہے سئیں؟ ملک اجمل 770۔ ملک اجمل 770 سی، خاص سپورٹ کرو۔ لائک کرو، لائک کرو، شیئر کرو۔ بڑی مہربانی۔ ٹھیک ہے سر۔ نال کرو۔ بڑی مہربانی۔ باقی ویور ملدوں تھوڑی دیر بعد، اللہ حافظ۔ لدھے گنا؟ ہاں۔ ایہو گنا کھاوسے، کھاوݨ دے، ݙیکھݨ دا ہی کھاوسے کو ساوا۔ ہاں؟ وہ والا بیٹھا ہے میرے کو، یوسف گولی کھڑے۔ اے ویور گنا، اے مٹھا ماس ہے، تساں ݙیکھ لو۔ گنا دا پتہ ہے کیوں کھڑے؟ اے ݙیکھو جی، میں چھل تے کھڑا کھڑا ہی کھڑے۔ ہے نا یوسف؟ باقی اگر تساں کھاوݨا ہووے تاں پیسے چاتے اݙو مل گھنو۔ برگر پچن پتہ کائنی۔ ٹھیک ہے۔ باقی گنا کھا تے میں ملدا تھوڑی دیر بعد۔ ویور کماند والے کوں فائدے ݙے تے ہݨ اساں ولے ویندوں ماما بݨے جا۔ ایویں نا؟ چوکھے گنے چاتی ویندی؟ ہک۔ اے ݙکھا انہیں کوں۔ اے ݙو گنے میں چاتی ویندا، ترے بلکہ۔ ہک اتھے خادم، اے ڈھائی چاتی ویندا۔ پتہ نہیں سارا اے فائدہ ݙتی ویندا، انہیں کوں نقصان ہوں کیا آکھے؟ نقصان آکھیس۔ ہوں، آ ڳالھ کیا کیتی جیڑھے میں پچھے، میں کہ چاتی ونڄاں؟ اوں آکھے فائدہ 20 روپے دا کہیں وی ݙتا، نقصان 100 دا کیتی ویندو۔ اچھا، مطلب کہ او ساکوں آکھے جو بھئی تساں نہ آئے کرو۔ آگ چلو ہا یا کوئی میرے کوں فائدہ ݙیو ہا تھوڑا بہت۔ تاں ویور، اے ہݨ اساں ڄلدے پیوں گھر، باقی ملدوں تھوڑی دیر بعد۔ فی الحال واسطے ݙیسو اجازت، اللہ حافظ۔ ویور، ڈیلی روٹین وائز کم دے طور تے میں اپݨا گھاہ کپݨ ویندا پیاں۔ بکریاں تہاکوں اڄ تہاݙی بکری ݙکھائی ہے، ماشاءاللہ کافی خوبصورت پھل ہن، او وی بھاڳدے کھڑے ہن، میرے خیال ہے انہیں کوئی بکھ لڳی کھڑی ہے۔ کلہوکا بکری گھاہ نہیں کھادا، گھاہ کے بکھ۔ ہݨ ویندا پیاں گھاہ کپݨ۔ اے تساں ݙاتری کپڑا ݙیکھ سڳدے ہو، باقی اتھے ڄل تے ملداں تھوڑی دیر بعد۔ گھاہ کپݨ ویندا پیاں تے میرا ہک فری ماما، اے تساں ݙیکھ سڳدے ہو، ٻیٹھے گھاہ کوں ݙیہدا ٻیٹھے جو بھئی گھاہ کوں کل پلا اے، کپاں یا نہ کپاں۔ ایہو کوں ݙیہدا ٻیٹھی۔ ہاں؟ آ میݙے نال ڄلو۔ اٹھیا۔ میں اٹھی دا۔ آ تاں سہی۔ میں کلھا ݙرداں اوݙے ونڄݨ آ۔ موٹر سائیکل تے چئی ڄلداں۔ آ تاں سہی۔ یار اٹھی دا۔ بھئی آ۔ اچھا یار، نہیں آندا ولا میں کلھا ویندا پیاں۔ نہیں آندا ہݨ۔ بھئی آ پیا۔ چلو ویور ملداں۔ ماشاءاللہ ہݨ گھاہ ودھدا ویندے، گھاہ ودھدا ویندے۔ ݙیکھو تساں۔ اے تھوم رہدا پئے، تھوم پتہ نہیں اے کتھ واسطے ہوندے، سبزی دے واسطے سٹݨ واسطے ہوندے۔ باقی ویور، میرا گھاہ آ ڳیا الحمدللہ۔ گھاہ ہݨ کجھ ماشاءاللہ نال زمین دھرتی جو نکل ہے، کجھ وݙا تھیا ہے، پچھوں وی تھیندا پئے ہلکا پھلکا۔ باقی اے ہݨ میں گھاہ کپینداں، ملداں ولا تہاکوں تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ تاں ویور، گھاہ کپ تے ہݨ میں ویندا پیاں گھر دی طرف۔ تساں ݙیکھ سڳدو بھاری گھاہ ہے، کلہے چاتے اوکھ دا کھڑا۔ ہݨ ڄلدا پیاں گھر۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نور اللہ، وعلی آلک واصحابک یا نبی اللہ۔ تاں ویور، ٹھیک 1 وڄ تے 20 منٹ تے تہاݙا بھائی منہ ہتھ دھو تے وضو کر تے جمعے دی طرف روانہ تھیا ویندے۔ تساں ݙیکھ سڳدو صرف کلھا ویندا پیا، فی الحال تاں حالی تک کوئی کائنی ظاہر تھیا۔ سب توں پہلے ہݨ ونڄݨے میں قبرستان، کیونکہ والد صاحب دی قبر تے ونڄݨے، انہاں تے فاتحہ پڑھݨی ہے، جمعے دا نیک ݙینہہ ہے۔ ہوں توں بعد ولا روانہ تھیسوں جمعے تے۔ فی الحال واسطے ہݨ سفر کیتی ویندوں، آغاز کر گھدے سے۔ تساں وی ولاگ دے وچ درود شریف پڑھسو، جو ہی ولاگ ݙیکھسو۔ باقی لو you تھی ڳیا، ملدے ہیں تھوڑی دیر بعد۔ تاں ویور، اے ہݨ راستہ قبرستان ویندا پئے، میں ہݨ قبرستان دے اندر پڄݨ والا ہاں، تساں ݙیکھ سڳدے ہو نال ہی ہے۔ تاں میں قبرستان وچوں تھی تے ولا ولاگ دا آغاز کریساں، کیونکہ قبرستان دے اندر ولاگ اچھا نہیں لڳدا بݨاوݨ۔ تاں ولا ملدا میں تھوڑی دیر بعد، اللہ حافظ۔ ویور، قبرستان دے وچ فاتحہ کرݨ توں بعد میں ہݨ ویندا پیاں جمعے تے، تساں ݙیکھ سڳدے ہو اڳوں تے سفر ہوݨی وی سڑک آلی سائیڈ کریساں، باقی جمعے تے ڄل تے ویو ݙکھینداں۔ اے کیا، کوئی زہر ہی کائنی۔ لڳدے اڄ مولوی لیٹ تھی ڳئے، کوئی شے کائنی، اندر ٻاہر خالی ہے۔ المسجد المصلين لا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. تے ویور، جمعہ پڑھ تے ہݨ اساں واپسی ولے، واپسی اساکوں ملے علی جتوئی صاحب۔ کیڑھے والے نے؟ کیڑھے؟ سنی؟ سنی وے؟ یہ کیا ہے؟ ہاں۔ ہیں؟ کچھ نہیں۔ سمپلی ملک۔ علی؟ ݙسا وے کو۔ کیمرے کوں شانی دا چک نہیں پیندا۔ وے آ، آ، آ۔ آ منہ لکئی دے لا۔ اچھا، ونڄ یار، ونڄ، نہ ونڄ، نہ ونڄ۔ جی ٹھیک۔ میں کہیں بتا۔ ہاں، اے کون کیا تھیندا پئے؟ کیمرہ کوں چک پاتی ودے۔ کیمرہ کوں چک پاتی ودے۔ اچھا، بی بی اپنا ایڈ کر، ایک نہ کھڑے۔ مرسلین صاحب، کیا حال ہے؟ صحیح؟ باقی ویور، ہݨ گھر ونڄ تے ملدے تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ ویور، اچانک میں تہاݙے سامݨے سر ہی چاتا ہویا کیوں حاضر تھیا؟ کیونکہ جمعے توں ول تے میں جو ہی روٹی شوٹی کھادی ہے، تاں میکوں اے توں ماما ݙیہدے پیو، اے کھڑے۔ ہی کیتی ہے کال۔ میں جا روٹی کھاندا ٻیٹھا، میں روٹی کھا تے ہی ڳئے پڄے، موٹر سائیکل چھکی کھڑا، کپڑا چاتی کھڑا، جو ویڈیو میرا لڳا پئی سر ہی۔ اے کیتی کھڑا، دھانتی دھو تے، جنہاں اے میچ منڈی دے سامݨے ہے، تساں دے تو کئی دفعہ ݙکھا ڳیا گراؤنڈ۔ اے منڈی دے سامݨے انہاں دا میچ ہا، تاں اے ہݨ منڈی میچ تے ویندے پن، میکوں آکھیا توں سر ہی چاوے کھڑا ہو۔ باقی میں وی نہیں میچ تے ہوساں، تو انجوائے کرویساں، فی الحال واسطے ݙیسو اجازت، اللہ حافظ۔ ہݨ میں ولاگ دا اینڈ کرݨ ٻاہر آیا، تاں ٻاہر میکوں کجھ ٻال ملے جیڑھے کہ برولیاں کھیݙدے۔ تساں مسیت شسیت کیا ویندے؟ ہاں؟ مسجد کیوں کر ڳیا؟ ہاں؟ چھٹی۔ جمعہ ہے؟ انجوائے کریندے ودو؟ ہک چھٹی ہوندی۔ تساں؟ تہاݙی مسجد کائنی؟ ویور، اڄ تاں میرا ولاگ اتھے اینڈ تھیندا پئے، کیونکہ جو ݙینہہ ختم، سجھ کتھوں ظاہر کائنی، کیونکہ اڄ جھڑ دا موسم ہے، بارش لڳدے آ سڳدی ہے۔ اڄ ݙینہہ مک ڳئے تاں میرا ولاگ اتھے اینڈ تھیندا پئے۔ باقی ملسوں اڳلے ولاگ وچ۔ اگر ولاگ پسند آوے تو لائک، شیئر، سبسکرائب ضرور کرائے۔ باقی لو you تھی ڳیا، ملسوں اڳلے ولاگ وچ۔ اللہ حافظ۔